والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أستغفر الله تعالى ربي من كل ذنب وأتوب إليه. الله آمين. برحمتك يا ارحم الراحمين. ثم آمين. کٻي پاسي تي دل ۾ هر وقت اهو خيال رکو ته دل سان ويندڙ چيو يا اهو ذڪر خيال ۾ ڪيو، ان کي قلبي ذڪر سڏبو آهي. جيڪو ذڪر زبان سان ڪبو آهي، ان کي زباني يا لساني ذڪر سڏبو آهي. هي وري دل جو ذڪر آهي. ان ۾ ڪا به محنت، رياضت، پورهيو، پٿر، ڦاڪا، ڊاها، چلا ڪجهه ناهي، فقط خيال هجي. اک تار سان، دل يار سان. دنيا جو ڪم ڪار ڪيو، کائو، پيئو، سمهو، گهمو، حلال هجي جو رزق روزي ۾ ڪمايو، پر دل ۾ اهو خيال رکو ته دل اندر چئي رهي آهي انشاء الله ان خيال رکڻ سان اهو فائدو ٿيندو جو مئل دل جيئري ٿي پوندي. جيئن جيئن توهان ذڪر گهڻو ڪندؤ تيئن تيئن اها دل الله جي ذڪر سان مستغرق ۽ مشغول ٿي ويندي. وڏو فائدو اهو ٿيندو جو دل پاڻهي توهان کي وعظ و نصيحت ڪندي. هاڻي ذرا عقل ڪر، نه ڪر، نشو نه ڪر، ڏاڙهي نه پورا. دل خود مان توهان کي نصيحت ڪندي. ۽ مؤمن عالمن جا وعظ اهي ٻڌو پر عمل نه ٿو ٿئي. جيئن دل سجاڳ ٿي پئي تيئن دل پاڻ ئي پنهنجي نيڪي جي رستي تي هلي پئي. اهو ذڪر توهان جي دل جي دوا آهي. دوا تڏهن اثر ڪندي جڏهن دوا نڪري ڪندي. ۽ دوا نڪري ڪيئن آهي جو نماز پنج وقت پڙهو. جيڏي مهل وضو سان نماز پڙهو ٿا، اول 15 منٽ وضو سان نماز پڙهو ته هڪڙي نماز پاڻ 70 نمازن جو ثواب حاصل ٿيندو. ٻيڙي، ڀنگ، چلم، آفيم، نشو، نسوار، ماس، برن ۽ بڇڙن ماڻهن جي سنگت بلڪل ڇڏي ڏيو. نيڪ ماڻهن جي صحبت اختيار ڪيو. جيڪو مسئلو شريعت پاڪ جو ٻڌو، ان تي عمل ڪيو. ڏاڙهي جيب ۾ به ڇڏي ڏيو، پنهنجي هٿ جي مٺ ٿي ويندو. ان کان گهٽ هڪ آڱر به هجي، وڌي وڃي ٿي ته گناهه ناهي. اها پياري نبي ڪريم صلي الله عليه وسلم جي سنت آهي. بلڪ هڪ لک 24,000 پيغمبر جي سنت. سبحان الله. سمجهو ٿا؟ ٻه ڪم پنهنجي لاء ضروري سمجهو. هڪڙو الله جو ذڪر، ٻيو حبيب ڪريم جي سنت هدايت. سبحان الله. ۽ گناهن کان، براين کان بچڻ جي. جيتري قدر ٿي سگهي ته پنهنجو پاڻ کي برائي کان بچائجي، ڇو ته مديني واري سائين صلي الله عليه وسلم جن فرمايو آهي ته جيڪو ماڻهو گناهن کان نٿو بچي، گناهن کان نٿو بچي، اهو ڪنهن نه ڪنهن هلاڪت ۾ کڄي ويندو. ڪنهن نه ڪنهن هلاڪت جي کڏ ۾ جو وڃي ماڻهو ڪرندو. خصوصاً پنهنجي اک کي بري نظر کان بچايو. زنا ڪاري کان پاڻ کي بچايو. اهو مرض تمام عام ٿي ويو آهي. حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو آهي ته قيامت جي نشانين مان اها نشاني آهي جو زنا عام ٿي ويندو، بدڪاري وڌي ويندي، اها قيامت جي نشاني آهي. سمجهو ٿا؟ حبيب ڪريم فرمايو، صحيح بخاري جي حديث آ، سائين جن فرمائن ٿا، ان من اشراط الساعة ان يرفع العلم ويسقط الجهل ويشرب الخمر ويظهر الزنا. حبيب ڪريم فرمايو ته قيامت جي نشانين منجهان هي نشاني اٿو جو علم گهٽي ويندو، جهالت وڌي ويندي. سمجهو ٿا؟ جڏهن علم گهٽي وڃي، جهالت گهڻي ٿي وڃي، سمجهو ته قيامت اچڻ واري آهي. ۽ ٻي نشاني سائين فرمائن ٿا، ويشرب الخمر، شراب عام ٿي ويندو. هينئر سنڌ جو خصوصاً لاڙ جو علائقو جيڪو آهي، ڪو ڳوٺ ناهي بچيو جتي اهي ٺرو شراب هجي. ڪيترا اهڙا ڳوٺ آهن جنهن ۾ گهر گهر ۾ شراب ٿي ٿئي، گهر گهر ۾ مٽ لڳا پيا آهن شراب جا. سائين فرمائن ٿا اها قيامت جي نشاني آهي. ويشرب الخمر، شراب عام ٿي ويندو. ويظهر الزنا، ۽ زنا ظاهر ظهور ٿي ويندي. جڏهن اهي شيون ڏسو، سمجهو ته هاڻي توهان کي قيامت اچي وئي. ۽ منهنجي سهڻي نبي صلي الله عليه وسلم جن فرمايو، ثلاثة لا يڪلمهم الله يوم القيامة، ٽي ماڻهو اهڙا هوندا جن سان قيامت جي ڏهاڙي ۾ الله ڳالهائيندو ئي نه، انهن سان رب ڪلام نه ڪندو، انهن ۾ نهاريندو ئي نه، ولا يزڪيهم، انهن ٽن ماڻهن کي الله پاڪ نه ڪندو. ولا ينظر اليهم، الله انهن ٽن ماڻهن ڏي ائين نظر ڪري به نه نهاريندو. الله وٽ اهي نظر انداز ٿي ويندا. ڇا؟ نظر انداز، رب انهن ڏي نهاريندو ئي نه. ولهم عذاب اليم، ۽ انهن ٽن ماڻهن جي لاء وڏو دردناڪ عذاب تيار هوندو. الله سڄڻ پناهه ۾ رکي. اهي ٽي ماڻهو ڪهڙا هوندا؟ شيخ زان، ڪراڙو ٿي ڪري به زنا تي لڳي ويو. ڏاڙهي اچي ٿي وئي، اڃا شرم نه ٿو اچيس. اڇن وارن جو به حياء نه ٿو ڪريس. ڪاني ۾ ته پنهنجو ڪارونو پئي ڪئي، پر پيري جي اندر به خدا کان نه ٿو ڊڄي. ان ماڻهو سان نه الله ڳالهائيندو، نه ان کي پاڪ ڪندو، نه ان ڏي نظر ڪري نهاريندو ۽ ان ماڻهو جي لاء دردناڪ عذاب هوندو. جيڪو قرآن ۾ بدڪاري ڪري ٿو. و ملڪ ڪذاب، ۽ بادشاهه جيڪو ڪوڙ هڻي، اسيمبلي ۾ اندر بيهي ڪوڙ هڻي، پنهنجي رعيت سان ڪوڙ هڻي، تقريرون ڪوڙيون ڪري، اهو بادشاهه به خدا جي ڏمر هيٺ هو. تنهنجي لاء دردناڪ عذاب هوندو. وعائل مستڪبر، اهو فقير جيڪو وڏائي ڪري، نه رب هن ڏي نهاريندو، نه هن کي پاڪ ڪندو، نه هن کي نه انهي ماڻهو تي الله تعاليٰ جل شانه ڳالهائيندو ئي نه ۽ هن جي لاء دردناڪ عذاب هوندو. فقير سڏائي وري وڏائي ڪري. منهنجا ڀائرو! پنهنجي اندر مان وڏايون ڪڍو. خودي، وڏائي، تڪبر ٻانهي کي زيب نه ٿو ڏئي. ٻانهي جو ڪم آهي نياز مندي، نمڻي، عاجزي. منهنجي سهڻي نبي صلي الله عليه وسلم جن فرمايو آهي. پنهنجو پاڻ کي زنا کان بچايو، پر جيڪي زنا جا محرڪات آهن انهن کان بچو. جيڪي شيون زنا ۾ وٺي ٿيون وڃن. هن وقت ۾ وڏي کان وڏو بي حيائي جو اوزار اٿو موبائل فون. ها منهنجا سائين. موبائل فون هن دور ۾ بي حيائي، گندائي، گناهن جو رستو آهي، دروازو آهي. اندر کڻي ڇا ڪجي، پر در بند هوندو ته ماڻهو اندر نه وڃي سگهندو. اندر ڇا ٿو پيو ٿئي خبر ناهي. در مان داخل ٿي ٿو ته جيڪي به اندر گناهه ٿين ٿا، ان ۾ شامل ٿيندو. ته گناهن جو، بي حيائي جو، بدڪرداري جو دروازو اٿو موبائل فون. هر ڪو وٺي موبائل سيپاري گيري ڪئي پيو آهي. هلڪي ڦلڪي موبائل به ڪونه ٿي وڃي اها وڏي هجي ٽچ اسڪرين هجي. ٻاهريان ملڪ هجي. منهنجا ڀائرو، منهنجا ٻچڙؤ، آئون توهان کي نصيحت ٿو ڪيان، آئون توهان کي باخبر ٿو ڪيان ته نفس ۽ شيطان وڏو دشمن آهي. نوجوانن کي گمراهه ٿو ڪري، ڪراڙن کي گمراهه ٿو ڪري موبائل جي ذريعي. مان ائين نٿو چوان ته موبائل نه رکو، ڀلي رکو، ضرورت جي لاء، ڳالهه ٻولهه جي لاء بيشڪ رکو، پر انهي مان پنهنجي لاء بي حيائي جو در نه کوليو. ڇا اها ڳالهه توهان کي وڻي ٿي؟ قبول آهي؟ سائين فرمائن ٿا، فالعينان زناهما النظر، اکيون به زنا ڪنديون آهن، اکين جي زنا نظر آهي. پرائي عورت کي ڏسي يا ان جا فوٽو ڏسي، ناچ ڏسي موبائل ۾ يا روبرو ڪنهن عورت پرائي کي ڏسي، اهو اکين جو زاني آهي يا اکين جي زنا آهي. سائين فرمائن ٿا، والاذنان زناهما الاستماع، ڪن به زنا ڪندا آهن، ڪنن جي زنا پرائي عورت سان ڳالهائڻ، اڌ رات جو ڇا ٿو ڪري پيو بستر تي سوڻ جي اندر پيو اتي موبائل هلي ٿي پئي. پوء همراهه هڪڙو ٿيو، ڳالهه ڪري چي ته هڪڙي ماڻهو جي زال هئي ستي پئي هئي. زال ستي پئي هئي، مٿو ان جي رڙي پئي، پر ان جي اکيون ائين روشني پئي نظر اچي. مڙس سمجهيو ته منهنجي زال ته نور ٿو ڪنگاريون ڪري ٿي وڃي زندگيء ۾. پاڻ ستي پئي آ پر مٿو ائين روشني لڳي پئي آ. چيائين ته زال ته منهنجي ستي پئي آ، هي روشني ڇا جي آ؟ پويون ڪنهن چيس ته ميان هيء زال تنهنجي موبائل کنيون پئي ٿي وڃي. فلم ڏسي منهنجي موبائل جي روشني آ. اهو حال آهي. مرد، عورتون جيڪي هن وقت ۾ ڇوڪريون ڀڄي ٿيون وڃن، گهر ڇڏي، ابي امڙ جي لڄ، شرم حيا مٽيء ۾ ملائي ڇوريون ڀڄيون ٿيون ۽ انهي ۾ وڏو ڪردار موبائل جو آهي. هڪڙو ڇوڪريون ويهاري ويٺا آهن، ساڻ ٿي ويا، مٿاڇا ٿي ويا، آخر انهن ۾ به نفس آ، شيطان آ، جواني آ، انهن کي خواهش آ، پيء کي شرم ئي ڪونه اچي، حياء نٿو اچي ته مون کي نياڻي اٿارڻي آ. منهنجا ڀائرو! نياڻي جوان ٿئي ته ويهارڻ جائز ناهي. اٿاريو منهنجون نياڻيون اٿاريو. قبلا سائين فرمائيندا ته جيتريون نياڻيون ويٺيون آهن جي اٿارين ته هڪڙو به پاڪستان ۾ ڇڙو ڪونه بچندو. پر مان ٿو چوان هن دور ۾ جي پرڻائي ته هر هڪ کي ٻه ٻه ٽي ٽي ڌيئون. ها سائين حقيقت آهي صحيح معنيٰ ۾ خيرات هڪڙو به غريب ڪونه رهي. ايتريون ته ڇوڪريون ويٺل آهن جو جيڪڏهن انهن کي اٿاريو وڃي ته سڄي پاڪستان ۾ هڪڙو به ڇڙو ڪونه بچي. ۽ حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو ته. لا تزال امتي بخير ما لم يفش فيهم ولد الزنا فاذا فشا فيهم ولد الزنا فاوشک ان يؤمهم الله بعذاب. حبيب فرمايو ته منهنجي امت هميشه خير ۽ برڪت واري هوندي. ڇا هوندي؟ منهنجي امت خير ۽ برڪت واري هوندي هميشه، پر ايسيتائين ما لم يفش فيهم ولد الزنا، ايسيتائين منهنجي امت خير ۽ برڪت واري رهندي جڏهن انهن ۾. حرامي ٻار، بنا پيء جي ٻار عام ٿيندا ته انهن جو خير ۽ برڪت کڄي ويندي. جڏهن حرامي ٻار منهنجي امت ۾ به پيدا ٿيڻ لڳندا. يعني ناجائز ڪو ڪنهن سان مليو، بي حيائي ڪئي، ڪارو ڪئي، ٻار ٿي پيو. هاڻي ان ٻار کي اسقاط حمل ڪندا، اهو خون جو ڏوهه آهي. ڪچو ٻار ڪيرائڻ، اهو خون جو ڏوهه آهي. يا وري ان کي دايون اهي ويمون ڪرائي وري اهي ٻارڙا ڪنين ۾ گچن ۾ ڦٽي پيا. اهڙو مرض عام ٿي ويو آهي هن وقت سنڌ ۾ عام ٿي ويو آهي. هيئن مون سان ڪنهن ماڻهو ڳالهه ڪئي چيس هيئن رات جو اچان پيو ته ننڍڙي ٻار جي روئڻ جو آواز آيو. هيئن جو اڳتي وڌيس ته هڪڙو ٻارڙو نئون ڄاول ان کي ڪتو پئي چپڪڻ لڳو. يا ڪا ماء هئي جيڪا ٻچي کي ڦٽي ڪئي ته ڪتو ان کي کائي پيو ٻچي ۾ ٿي ڦٽ پيا. اهي ڊاڪٽر، اهي دايون، اهي نرسون اهڙي ويم جا چئوڻا پنجوڻا پئسا وٺن ٿا. ياد رکو اهي ڊاڪٽر به قيامت جي ڏهاڙي خون جي ڪيس ۾ هوندا، اهي دايون ڊاڪٽرياڻيون به خون جي ڪيس ۾ هونديون، اهو پيء به مجرم آ، اها ماء به ان جي ڏوهارڻ آ ۽ اها عورت هونئن ئي زناڪار به ڪردار. سائين فرمائن ٿا ته جڏهن منهنجي امت ۾ اهي حرامي ٻار وڌي ويندا، فاذا فشا فيهم ولد الزنا فاوشک ان يعمهم الله بعذاب پوء الله تعالي انهن کي عام عذاب ڏيندو، انهن ۾ ليڪو ڪانه رکندو. آڻ جو عذاب ايندو ٻاهر وڃي ته سڪن سان گڏ سارا به سڙي ويندا. توهان ائين نه چئو ته اسان فقير آهيون اسان کي ڇا ٿيندو نه. توهان جي مٿون ذميداري آ، پنهنجي ڳوٺ، پنهنجي علائقي، پنهنجي اوڙي پاڙي ۾ ڏسو اگر برائي ٿئي ٿي ته توهان کي انهن کي حق جو پيغام پهچائڻو آ. انشاء الله. توهان سڀني جي ذميداري آ. خصوصاً جيڪي مولوي رات 20 مولوين پڳ ٻڌي آ. مان انهن مولوين کي ٿو چوان جيڪي منهنجي جماعت ۾ علماء آهن، مان انهن کي هٿ ٻڌي ٿو عرض ڪيان، جيڪي خليفا آهن، مون توهان کي خلافت ان جي لاء ڏني آهي ته توهان گهر ۾ سمهي پئو، تبليغ نه ڪيو. هن وقت گناهن جي باهه ڀڙڪي رهي آ ۽ خليفا توهان ڪافر ٿيا ستا پيا هجو ته مان قيامت جي ڏهاڙي توهان جي ڳچيء مان اٿندس. مون توهان کي خلافت ان جي لاء ڏني ته توهان دين جي تبليغ ڇڏي ڏيو. مان ويندس، ربي ثاني جي مديني شريف ويندس، اگر توهان مون کي چيو نه ٿا وڃو ته مان توهان جي دانهن وٺي وڃي سهڻي حبيب وٽ مان فرياد ڪيان سهڻا جي ڇو ٿا تباهي ڪيو، ڇو نه ٿا محبوب جو پيغام حضور جي امت تائين پهچايو، اڄ منهنجي محبوب جي امت ڇا حال ٿي وڃي. بدڪرداري بي حيائي عام ٿي وئي آهي. خليفن جو حق آ تبليغ ڪن، مبلغن جو حق آ تبليغ ڪن، تحريڪ انصار المسلمين جي هر فرد جي مٿان حق آ. توهان جيڪي منهنجا مريد سڏايو ٿا توهان هر هڪ جي مٿان حق آ تبليغ ڪن. ٻيو ناهي ته هن ڪتاب کڻي وڃو، ڪيسٽون کڻي وڃو، موبائل ۾ ڌوڙ ڇاڻي ڇاڻي سون کي تقريرون ڀري بلوٽوٿ ڪري وڃي ماڻهن کي تقسيم ڪيو. اڄ منهنجي محبوب جو دين ڏسي حديث پاڪ ۾ اچي ٿو، جڏهن قيامت قريب ٿيندي ته حضور جو دين روز اظهر تي ڏاڙهي ٿي وڃي روئندو. يا رسول الله مان تنهنجو دين اڄ يتيم بڻجي ويو آهيان، هر ڪو مون کي ڌڪا ڏئي رهيو آهي، ڪو مون تي شفقت ڪرڻ وارو نه رهيو آهي. اهو دين نبي ڪريم جو اڄ نماڻو نروار، نٿس ليڙون لڱن تي، نٿس ڪا سلوار، روئي زارو زار، سنڀاليون عربيء ڄام کي. آهي ڪو توهان ۾ جيڪو منهنجي محبوب جي دين جو مددگار ٿيندو؟ واعدو ڪندؤ؟ محبوب جي دين جا سپاهي ٿيندؤ؟ اهو پيغام ٻين تائين پهچائيندؤ؟ الله توهان جي لک لک قرب. جيڪو پيغام هتي ٻڌو ٿا اهو ٻين تائين وڃي پهچايو. توهان مان هر هڪ فقير مبلغ بڻجي وڃي. هر فقير مبلغ ٿي وڃي. هر هڪ ٻين تائين پيغام وڃي پهچائي. مون پنهنجي زندگي توهان جي لاء وقف ڪئي. ها منهنجا سائين ها. ۽ توهان کي سست ڏسي منهنجي دل کي ڏک ٿو. مون کي ڏاڍي ننگ ٿي هئي جو مان تبليغ ۾ توهان سان محنت ڪندو هوس. هينئر منهنجي ڏاڙهي اچي ٿي وئي. تبليغ اڃا ڇا ڪري ٿي. الله. اگر توهان قدر نه ڪيو ته مان محبوب وٽ توهان جي فرياد ڪندس. آئون پکيئڙو پيار جو آهيان، آئون پکيئڙو پيار جو آهيان، اڏري ويندڙ ساڻ وڇڙي ويندو ساڻ. ته توهان به مبلغ ٿيو، توهان به دين جو پيغام جيتري ڄاڻ توهان وٽ آهي ۽ الله جو شڪر آ ته توهان فقيرن وٽ ته ڇا پر پوري سنڌ ۾ هر هڪ وٽ منهنجي تقرير موبائل ۾ پئي آهي. هزارين تقريرون آهن. هي تقريرون عام ڪيو، ٻين تائين پهچايو، جتي ويهو، جتي به وڃو ته اهو هڪڙي به تقرير توهان يا ٻي توهان جي خيرات ڪريو، صدقو جاريو، تقسيم ڪندا. بس ۾ ڪنهن سان ويٺا آهيو نه، ناواقف آ، ان سان واقفيت ڪري، دعا سلام ڪري ان کي تقرير جو منتقل ڪريو. امڙيون ڀينرون به مقلد ٿي وڃو، منهنجي سهڻي حبيب جو پيغام گلي گلي، نگر نگر، شهر شهر منهنجي سهڻي حبيب جو پيغام پهچايو. جيڪڏهن توهان محبوب جي دين جا خدمتگذار ٿيندو ته منهنجو پورن پرچي پوندو. جي محبوب کي راضي ٿا ڪرڻ چاهيو ته پوء سائين جي دين جا خدمتگذار چئو الله. پنهنجي پٽن کي نصيحت ڪيو، پنهنجي نياڻين کي نصيحت ڪيو، پنهنجا چاچا، ماما، سئوٽ، ماسات، يار، دوست، سنگتي، ڳوٺائي، پاڙيچا، جنهن به عمر ۾ رهو ٿا، جتي وڃو ٿا انهن کي ضرور منهنجي سهڻي سهڻي. انشاء الله. رڳو وڃي يا نه وڃي توهان جو ته حق ادا ٿيو آهي. توهان جو ڪم آهي پيغام پهچائڻ، ڪو نه ٿو مڃي ته 40 جو چيو ڪري ڀت نه واريائون تڏهن ساريائون جڏهن هاني سندو گل. الله. توهان چاري بڻجي پنهنجو پيغام پهچايو، نه ٿو وڃي اهو ڄاڻي وڃي رب ڄاڻي. توهان کي هڪڙو ڀيرو حق پهچائڻ ضروري آهي. منهنجا دوستو، منهنجي سهڻي حبيب مديني واري سائين جو اصحابي آ. رستي ۾ ويٺو هوندو، جيڪو ماڻهو لنگهندو ان کي نصيحت ڪندو، ڪلمو پڙهي مسلمان ٿي ويندو. ڪافرن ان کي ٻڌي جيل ۾ وڌو. جيل ۾ ويو ته جيترا به جيل جا ماڻهو هيا سڀ ڪلمو پڙهي مسلمان ٿي ويا. محبوب جي غلامن جو جوش جذبو ته ڏسو. جتي ويندا ها اتي دين جي پرچار ڪندا هيا. جنهن ماحول ۾ ويندا ها ته انهي ماحول کي پنهنجي رنگ ۾ رنگي ڇڏيندا هيا. عجب ڳالهه آهي ته فقير سالن جا سال پراڻا جاء جا وٽ وڃڻ ڪٽڪو ته الائي رهو چادر لاهي ڪهڙي رکو معنيٰ انهن جي رنگ ۾ رنگجي ويندا. نه! توهان پنهنجي پير تي بيٺا هجو، ٻين کي پنهنجي پير تي ويهاريو. انشاء الله. ائين نه ته توهان پاڻ انهن جهڙا ٿي وڃو. توهان انهن جهڙا ٿيندؤ يا انهن کي پاڻ جهڙو ٿيندؤ؟ انهن کي پاڻ جهڙو انشاء الله. ڀلا جيڪڏهن توهان جي ڳالهه نه ٿا ملن ته هڪ وٺي چئو. جي سائين. هي اسپتال کليل آهي. مريض ايندا علاج ڪندو ٺيڪ ٺاڪ ٿي ويندا. هتي نه اچن ويجها مرڪز آهن اتي اچن. ڏسو نه ته پنهنجو ميلي تي نه وهلو قلندر جي ميلي تي هلو چوندا ته اڳوٽ پئسا ڪونهن اڙي مان ٿو پئسا تنهنجا ڀريان ڀاڙو مان ٿو ڀريان خرچ مان ٿو چوندا جي سائين جي. ڇا چئي ڳائڻ وڄائڻ ڏسنداس هي محمدي ميلو. سبحان الله. ڪلهه کان وٺي جو آيو هين ته حضور جي دين کان سواء ٻي ڪا ڳالهه هتي نٿي نه سائين. جي نه سائين. محمدي ميلو آ نه هتي جيڪڏهن هڪ پنهنجي دوستن کي خرچ ڪري ڀاڙو ڀري وٺي وڃي الله ڪري سڌري پوندا ته اهو اجر توکي به ملندو. سبحان الله. سمجهو ٿا؟ الدال علي الخير ڪفاعله. جيڪو ڪنهن کي چڱائي جي صلاح ڏئي نه، انهي کي به چڱي ڪم ڪرڻ واري جيترو ئي اجر ملندو. سبحان الله. جيڪو ٻئي کي چڱي ڳالهه سيکاري ته انهي کي به چڱي ڪم ڪرڻ واري جيترو اجر ۽ ثواب ملندو. سبحان الله. اهو ڪم ڪبو. انشاء الله. ۽ ماڻهن کي برائي کان روڪيو. چڱائي جو حڪم ڏيو، برائي کان روڪيو، ان جي شروعات پنهنجي سر کان، جي سائين جي. پنهنجي گهر کان، پنهنجي ٻچن کان، پوء جتي تائين پيغام پهچي اوستائين پيغام پهچائيندا وڃو. انشاء الله. ڇا اها ڳالهه توهان کي قبول آهي؟ بيشڪ. جي سائين. الله ڪريم اسان سڀني کي همت ڏيندو. آمين. الله تعالي اسان سڀني کي استقامت ڏيندو. آمين. سهڻي حبيب جو پيغام پهچائيندو. آمين. ميسيج ابتا سبتا فون تي سڄو ڏينهن ئي وٺي وٺان ميسيج جي الٽيون سڌيون ڳالهيون ان جي بجاء توهان هيئن چئو ته مديني واري سائين جن فرمايو. سبحان الله. صحيح صحيح حديث سائين جن جي اها ميسيج ڪري موڪليو. سمجهو ٿا؟ وائس ڀري واٽس اپ تي وڏي تبليغ ٿي ٿئي. شيطاني ماڻهو وڏي تبليغ ٿا ڪن. عاشق معشوق پنهنجي اها بي حيائي وارا پيغام ٿا هلائن. پر توهان منهنجي دلبر محمد ڪريم جو پيغام. تقريرون نه منهنجون. منهنجون ننڍڙيون ڪلپون ٺاهي 2 منٽ 4 منٽ 10 منٽ اها ٺاهي واٽس اپ تي گروپ ٺاهڻ لاء موڪليو. الحمدلله اهڙا فقير آهن هتي ويٺا ميڊيا جو وڏو ڪم ڪن ٿا مان ويس اردن ۾ اردن ۾ ويس اتي چيوسين توهان جيڪا تقرير ڪندا آهيو اسان هتي ٻڌندا آهيون نه توهان کي اردن ۾ هتي هيڏو پنڌ پري جي اسان کي اهو واٽس اپ تي توهان جا مريد اسان سان ايڊ ٿيل آهن جتي به توهان جلسي تي ويندا آهيو توهان جي جلسن جون تقريرون تصويرون اهي سڀ اسان کي گهرجن. هڪڙي جلسي مان تقرير ڪري نڪتس ته مون کي فون آئي، چيسين مان ڪوهاٽ کان ٿو ڳالهايان، ڪوهاٽ. توهان جيڪا هينئر تقرير ڪئي اها سڄي مون ٻڌي. مون چيو تون ڪٿي ويٺو آهين؟ چيسين مان ڪوهاٽ. جلسو هن جو ڪنڊيا ۾ به، ڪٿي ڪنڊيا ۾ ڪٿي ڪوهاٽ. پر اڄڪلهه اهو ميڊيا ملڪ ملائي ڇڏيو آهي ته توهان انهي اوزار کي منهنجي حبيب جي دين جي خدمت ۾ انشاء الله. هاڻي هتي ڏسو اڳتي هڪ سمنڊ جي ڪناري تي هڪڙو ماڻهو اچي مليو مون کي ڀاڪر پاتائين چيائين مان توهان کي ڏٺو اڄ آ مان سڪندو هوس ته اهو سائين ڏسان منهنجي موبائل سڄي توهان جي تقريرن سان ڀريل سبحان الله. مان نماز شروع ڪئي منهنجي گهر واري منهنجا پٽ منهنجون نياڻيون توهان جون تقريرون ٻڌي اسان سڄو گهر نمازي ٿي وياسين اسان توهان کي ڄاڻون سڃاڻون ڪونه بس اهي تقريرون مليون ٻڌي اسان اهو نيڪ ٿي وياسين پوء مان دعا پيو گهران مولا اهو سائين الائي ڪير آ ۽ ڪٿي جو آ مون کي ڏيکار. ايترو فائدو ٿئي ٿو، پيغام پهچي ٿو ته ايترو ماڻهن ۾ سڌارو اچي ٿو. جڏهن توهان جي ڪوشش سان ايترو فائدو دين جو ٿئي ته اهڙو ڪم ڪجي يا نه ڪجي؟ ڪندو يا نه ڪندو؟ جواب ڏيو مون کي. الله ڪريم شل اسان سڀني کي همت ڏي. منهنجا دوستو، منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو، اجتنبوا السبع الموبقات، ستن شين کان بچو جيڪي هلاڪ ۽ برباد ڪرڻ واريون آهن. ست ڪم اهڙا آهن جيڪي ماڻهن کي برباد ڪري ڇڏين ٿيون. پنهنجي سهڻي نبي جو فرمان مڃندؤ؟ انهن ستن ڪمن کان بچندؤ؟ جي بچو ته مان بيان ڪيان، بچندؤ؟ هيء حديث مبارڪ آهي جيڪا امام بخاري ۽ امام مسلم متفق عليه. حديث به صحيح حديث آ، منهنجي سهڻي حبيب جو پڪو سچو فرمان آ. سائين فرمائي ٿو، 70 شين کان بچو جيڪي هلاڪ ۽ برباد ڪرڻ واريون آهن. اصحابن پڇيو، قيل وما هن يا رسول الله، اي الله جا رسول اهي ست شيون ڪهڙيون آهن برباد ڪرڻ واريون؟ سائين فرمائن ٿا، ٻڌو، الشرڪ بالله، پهريون الله سان شرڪ ڪرڻ، اهو هلاڪ ۽ برباد ڪرڻ وارو آهي، الله سان شرڪ ڇڏجي، سچا موحد مؤمن مخلص. سبحان الله. الله سان شرڪ نه ڪجي. ۽ ٻئي نمبر تي والسحر ۽ جادو اهو به هلاڪ ۽ برباد ڪرڻ واري شيء جادو اڳي پراڻو نالو جادو هو هاڻي وري ٻيا نوان نوان نالا ڪارو علم سمجهو نه ڪارو علم ٻيا به ڪئي نالا آهن توهان کي خبر آهي مون کان وڌيڪ. مايون ته رڳي انهي ڪم جي پٺيون ته ڪو وري اهو تعويذن وارن جي پٺيون. او الله تو هدايت ڏي منهنجي امان تنهنجو حياء آ. مڙس تي تعويذ، سئوٽ تي تعويذ، وري اهي ملا به اهڙا ويٺا آهن خطرناڪ. منهنجا پيارا ڀائرو! انهن کان تعويذن وارا، اهي غيب جي خبرن ٻڌائڻ وارا، انهن کان بچو. منهنجي سهڻي حبيب فرمايو ته جيڪو ماڻهو ڪنهن اهڙي ڀوپي وٽ ويو ۽ ان جي ڳالهه ٻڌي ۽ چئي ته هي صحيح ٿو چوي، سچي ٿو چوي، فقد ڪفر بما نزل علي محمد ته محمد ڪريم تي جيڪو قرآن نازل ٿيو آهي ان سان ڪافر ٿي پيو آهي. جادوگر کي، ساحر کي، ڀوپي کي، ان پاوي کي چئي ٿو اهو سچي ٿو چوي ته اهو محمد مصطفيٰ سان ڪافر ٿي ويو. مديني واري سائين جي دين جو ڪفر ڪيو. سمجهو ٿا اهڙن تعويذن ڪرڻ کان به بچو. جي قرآني تعويذ خير برڪت جي لاء ان ۾ حرج ڪونهي. مثال ڪو بيمار آ ان جي لاء تعويذ ڏي پر اهو قرآن جي آيتن مان يا بزرگن جي قولن مان هجي ته اهو ان ۾ حرج نه ڇو ته بزرگن جا جيڪي لفظ هوندا آهن اهي به فيض وارا هوندا آهن. اهڙو توهان کي هنيو وڃي توهان کي ڪجهه شوق آهي ته مون ڪتاب لکيو ته مان در در جو درمان. سبحان الله. ان جي توهان سڀني کي اجازت آهي. توهان پنهنجو علاج پاڻ ڪيو. سبحان الله. سمجهو ٿا. اهو ڪتاب خاص مون توهان جي لاء لکيو آهي. قرآن ۽ سنت مان جيڪي تعويذ يا دعائون يا ورد، وظيفا، ڦيڻا، ڇنڊا. اهي ڪيو ان جي توهان کي اجازت آهي. باقي انهن ملن جي پٺيان ۽ ٻاون جي پويان توهان پنهنجو دين ايمان برباد نه ڪيو. الله الله جا جيڪي لفظ هوندا آهن اهي ٿورا لفظ وڏو فيض ڏيندا آهن. وڏا قيمتي. هڪڙو ماڻهو آيو بزرگ وٽ، سائين روزگار نٿو ٿئي، ڏاڍي تنگي آ، دعا گهرو، ڪو تعويذ ڏيو. سائين جن فرمايو ته ڇا ڪندين؟ چيسين مان پڪوڙا کپائيندو آهيان، پڪوڙن جي دڪان تي. بزرگ پنو گهرايو، ان پني تي ڪجهه لفظ لکي، ان کي ويڙهي، تعويذ وانگر ٺاهي ۽ پٽ هي کڻي وڃ، هي تعويذ ٿئي. هي تعويذ ٿئي، کڻي وڃي گهر ۾ رک، دڪان ۾ رک، پر کولجانء نه، ان کي کولجانء نه، پنهنجي دڪان ۾ رک. سبحان الله. هو ويو، پنهنجي دڪان ۾ رکيائين ۽ پڪوڙن جو دڪان. اچي ماڻهو مريا ابا مون کي ڪلو پڪوڙن ڏيو، ڪو ٻه ڪلو ابا. نوڪر رکي اهو پورو نه پيو ٿئي، ٽي چار نوڪر رکي. ماڻهو ٻوڙ کائي ڇڏين ٿو وري هن کي پڪوڙن ڏيو. ڪڏهن ڪو هن کي اچي ته کڻي لڳائڻ. انهن پڪوڙن جي دڪان منجهان مايون ٺهيل آهن. ڪيڏو خوشحال ٿي ويو. ۽ هن کي ڳالهه چوڻ. ان ڏسڻ سان اهي سائين جن لکيو ڇڏيو. 12 11 سائين جن ۾ لکيو ڇڏيو. کوليائين ته ان ۾ لکيل هو، اي لوگو ان سي پڪوڙي خريدو. ته قرآن ۾ حديث ۾ ڪو انگ نه اکر، سٽ هڪ ئي، اي لوگو ان سي پڪوڙي خريدو. الله وارن جا لفظ فيض وارا هوندا آهن. حضرت مخدوم محمد سيوهاڻي رحمة الله عليه سيوهڻ جو فقير مخدوم فقير هوندو هو. سياري جو موسم جنوري مهينو ماڻهو پيا ڏڪندا ڪمبل ڪوٽن ۾ ويڙهجي ويا. هيڏي هڪڙي گول ٻڌندو هيٺ تي بس. سيوهڻ شريف جي پاسي ۾ اڙل واهه وهندا هئا. ان اڙل واهه ۾ ٽٻي هڻي پوء ٻاهر نڪري اتر کي سانگو ٿڌڙي هوا لڳندي صبح جو چوندو هاء هاء ڪهڙي هوا ٿڌي آ هيان به ٺري. سبحان الله. عشق جي گرمي. گول هڪڙي وڌي پئي آ، پٺاڙا اگهاڙا، ماڻهو سيء ۾ ڏڪن پيا، ڪوٽ ڪمبل ۾ ويڙهيا سيڙهيا. هي انهي اڙل واهه جي ڪناري تي ويٺو آ، ماڻهو پيو ٿي چئي سائين، او سائين، مون کي بيماري آ، ڊاڪٽرن جواب ڏئي ڇڏيو آ. اها مٽي کڻي اڙل واهه جي مٽي، ڪناري کان مٽي ڪچي کڻي گوليون ٺاهي چئي هي دوا ڏي. هو ماڻهو مٽي کائي به چڱا ڀلا. خالص مٽي. فقيرن جا الله تعالي هٿ به فيض وارا. سبحان الله سبحان الله سبحان الله. توهان اهي فقير الله وارن وٽ دعا وٺو تعويذ وٺو انهن ۾ حرج ناهي باقي سحر جادو ڀوپن وٽ ڪارو علم ڪوڏين وٽ ميگهواڙن وٽ هرگز نه ويندا ٿيو. جيڪڏهن ڀوپن جي پٺيون وڃي ٿو اهو هيڏي نه اچي سگهي. اسان جو مريد نه سڏائي سگهي. اهو شيطان جو مريد آهي. اسان جو مريد نه آهي. اسان کي اهڙي مريد جي ضرورت نه آهي. سمجهو ٿا؟ سائين فرمايو ته اٺ هلاڪ ست هلاڪ ڪندڙ شين کان بچو. ڪهڙيون ٻه ٻڌايون؟ شرڪ ۽ جادو. هڪڙو الله سان شرڪ ڪرڻ ٻيو جادو ڪرڻ. ۽ ٽين نمبر تي سائين فرمائن ٿا وقتل النفس التي حرم الله الا بالحق ڪنهن کي ناحق قتل ڪرڻ سوا حق جي. مثال ڪنهن خون ڪيو ان جو بدلو ان کي خون ڪرڻ جائز آهي. ڪنهن زنا ڪئي شادي شده ان کي سنگسار ڪري مارڻ اهو حق آهي. باقي ناحق ڪنهن کي مارڻ قتل ڪرڻ اهو ڪبيرو گناهه آهي. ڪنهن کي مارڻ يا ڪنهن تي رڳي هٿيار اتارڻ يا بندوق سڌي ڪرڻ ائين به حرام آهي. ڪنهن تي هٿيار سڌو نه ڪيو، ڪنهن کي ماريو نه، اهو ڪنهن کي قتل ڪري ته اهو ڪبيرو گناهه ۽ هلاڪ ۽ برباد ڪرڻ وارو فعل آهي. ۽ چوٿين نمبر تي واڪل مال اليتيم ۽ يتيم جو مال کائڻ. يتيم جو مال کائڻ اهو ڪبيرو گناهه آهي، هلاڪ ڪرڻ وارو، برباد ڪرڻ وارو فعل آهي. واڪل الربا ۽ وياج کائڻ. لڳي واپار ۾ مبتلا ڪيو. ڏسو نه هڪڙو وياج وٺندو آ ٻيو وياج ڏيندو آ. ٻن ماڻهن جي وچ ۾ ٿيندو آ نه هڪڙو وياج وٺندو آ ٻيو وياج ڏيندو آ. سائين فرمائن ٿا وياج وٺڻ وارو به لعنتي وياج ڏيڻ وارو به لعنتي. وياج کي لکڻ وارو به لعنتي. وياج جو سودو ٺاهڻ وارو به لعنتي ۽ وياج جي سودي تي شاهد ٿيڻ واري تي به لعنتي. اهي سڀ گناهه به پاڻ ۾ برابر آهن. فقيرو! منهنجا ڀائر! جي منهنجا سائين. بک مرو ته مري وڃجو پر وياج نه وٺجو. انشاء الله. توهان کي زندگي ۾ الله اهڙو ڏينهن نه ڏيکاري. آمين. الله اهڙو ڏينهن نه منهنجي ٻچن کي ڏيکاري. الله ڪندو سدائين سکيا هجو. رب ته اهڙو ڏينهن نه ڏيکاري. آمين. زندگي آ ڪڏهن ڪو اهڙو موقعو اچي وڃي ته بک مرجو پر وياج نه وٺجو. والتولي يوم الزحف جڏهن اسلام ۽ ڪفر جي جنگ هلي ان کان پٺي ڏئي ڀڄڻ اهو ڪبيرو گناهه هلاڪ ۽ برباد ڪرڻ. جڏهن ڪافرن سان جنگ ٿئي نه پوء ميدان ۾. ارادو ڪري ڇڏيو. جڏهن اسرائيل تي اسان جي فوج چڙهائي ڪندي. اسرائيل شريف جي ٻيڙي اڳتي ٿيو آ. الله ڪندو هڪ وار اسان جا سوچي به جيڪڏهن اسرائيل سان جنگ ٿيندي يا نئين دهلي تي جهنڊو اسلام جو چاڙهڻو پيو ته پاڪ فوج سان گڏ هوندي. سائين دلبر پنهنجي ڪن جهاد ڪري نه وري دل ۾ جهاد جو ارادو اٿس مري ويو ته منافق ٿي ويو. دل ۾ ارادو ڪيو ته جهاد موقعو مليو ته جهاد موقعو مليو ته سر ڪٽائڻو پيو ته مصطفيٰ جي نالي تي. ۽ پٺي ڏئي ڀڄڻ اهو مردن جو شيوو ناهي. مردن جو شيوو ناهي. جڏهن حضور جي اساڌيائون پنهنجي ٻچن کي موڪلينديون هيون نه، پوء پٽڙا جڏهن شهيد ٿي ويندا ها ته مايون اچي پهرين انهن جا بدن ڏسنديون هيون ته تير سامهون لڳل اٿن يا پٺيون. جيڪڏهن سامهون تير لڳل هوندا ها ته خوش ٿي چونديون هيون ته منهنجو ٻچو مقابلو ڪري ويو. سبحان الله. ۽ پٺيء ڏو تير هجي ته اها عورت ڪنڌ نه کڻندي ته منهنجو شايد پٽ پٺي ويٺو آ جو هن کي پويون تير لڳل. سمجهو ٿا نه انشاء الله تعالي جي قرباني ڏيڻي پئي ته سينو سامهون. انشاء الله انشاء الله. ڪافر گهٽ آهن منافق گهٽ. تيري ڪانا ڪندو پوئتي. سبحان الله. تيري ڪانا ڪندو پوئتي تيري ڪانا ڪندو پوئتي ڪنڌ قطار يار توڙي ڪنڌ قطار يار توڙي ڪنڌ قطار يار توڙي ڪنڌ قطار يار بدن جو در ڪير ڇڏيندو سائين جو در ڪير ڇڏيندو سائين جو در ڪير ڇڏيندو سندو سور هزار يار سندو سور هزار يار مدنيء جو در هزار يار مدنيء جو در ڪير ڇڏيندو عربيء تي سر ڪير ڇڏيندو هو دلبر تي سر ڪير سبحان الله. سر جي سيد بلاول هڻندو ڪنڌ هزار يار ڪنڌ هزار يار ڪنڌ هزار يار ڪنڌ هزار يار ڪنڌ هزار سهڻي جو در ڪير ڇڏيندو سيد جو در ڪير ڇڏيندو سندو سور هزار يار سندو سور هزار يار مدنيء جو در ڪير ڇڏيندو يار مدنيء جو در ڪير ڇڏيندو سيد جو در ڪير ڇڏيندو. سور مليا ته صاحبان. تي سور مليا تا سر تي سور مليا تا سر مليا تا سر تي سور مليا تا سر تي هي هي پوئتي مور نه وربو يار پوئتي مور نه وربو يار پوئتي مور نه وربو يار مديني جو در ڪير ڇڏيندو سيد جو در ڪير ڇڏيندو سهندو سور هزار يار سهندو سور هزار يار سهندو سور هزار يار مصطفيٰ جي مست ٿي چريا ٿي سوري ڏسي